بولان میڈیکل کالج ءُ ہاسٹل ءِ بندش ءِ ہلاف کیمپ مروچی نومی روچے کہ برجاہیں۔ کوئٹہ ءِ سارتی ءِ موسم ءَ ابید نودربر وتی حقانی واستہ جہد کنگ ءَ اَنت۔ نودربرانی گوشگ اِنت کہ کالج ءُ ہاسٹل پچ بوہگ ءَ داں زہرشانی برجاہ بیت۔ اگاں انتظامیہ ءِ نیمگ ءَ چہ جیڑہ گیش ءُ گیوار کنگ نہ بوتاں، گڑا زہرشانی ءَ دراج کش کنیں۔ کوئٹہ ءِ سرکاری ہسپتال ءِ او پی ڈیز ءَ ڈاکٹرز ءِ 3 کلاک ءِ علامتی ہڑتال مروچی 11می روچے کہ برجاہیں۔ گرینڈ ہیلتھ الائنس ءِ ردا او پی ڈیز ءَ علامتی ہڑتال سہب ءِ 8 ءَ بگر 11 ساعت داں برجاہیں۔ سرکاری ہسپتالانی او پی ڈیز علامتی ہڑتال ءِ سبب ءَ چہ نادراہ جیڑہانی آماچ اَنت۔ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم سارت ءُ ہشکیں۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءُ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -1 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ سبی ءَ 14، نوکنڈی ءَ 5، تربت ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 17 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ الیکشن کمیشن ءَ پی بی 44 کوئٹہ ءَ چہ عبید اللہ گورگیج ءِ اگدہ جاراں بحال کتگ۔ عبید گورگیج ءَ بلوچستان ہائی کورٹ ءِ جج ہوار ٹریبیونل ءَ نااہل قرار داتگ۔ عبید گورگیج ءَ ٹریبیونل ءِ فیصلہ ءَ سپریم کورٹ ءَ چیلنج کتگ۔ سپریم کورٹ ءَ عبید گورگیج ءِ نااہلی ءِ جاراں کالعدم قرار داتگ۔ کوئٹہ ءِ سردار بہادر خان وومن یونیورسٹی ءِ 13 استاد ءِ درملک روپوش بوہگ ءِ انکشاف بوتگ۔ سرکاری ہرچ ءُ درچ ءِ سرا پی ایچ ڈی کنگ ءِ واستہ درملک ءَ روکیں استاد 6 سال گوزگ ءَ پد ملک ءَ واتر نیاتکگ اَنت۔ وومن یونیورسٹی ءَ درملک ءَ چہ واتر نہ آہگ ءِ سرا استاداں نوٹس شنگ کنگ بوتگ۔ سردار بہادر خان وومن یونیورسٹی ءِ انتظامیہ ءَ درملک ءَ چہ واتر نہ آیوکیں استاداں نوٹس شنگ کتگ۔ کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام، BISP ءِ چیئرپرسن روبینہ خالد ءَ بے نظیر کفالت ءَ رجسٹر کہولانی واستہ سہ ماہی ادائیگی ءَ گیشی ءِ جار جتگ۔ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ سہ ماہی زراں 3000 کلدار ءِ گیشی ءِ جار جنگ بیتگ۔ آئی پد انوگیں زر 10500 کلدار ءَ چہ گیش بوہان ءَ 13500 کلدار بوتگ، آ کہ ہمک 3 ماہ ءَ پد کہولاں دیگ باں۔ OGDCL ءَ بلوچستان ءِ ضلع ڈیرہ بگٹی ءِ دمگ اوچ شریف ءَ گیس ودی کنگ ءِ بنگیج ایر کتگ۔ اے نوکیں دریافت ءِ وسیلہ ءَ ہمک روچ 5 ملین اسٹینڈرڈ کیوبک فٹ گیس ودی کنگ بیت، آ کہ گیس تنگی ءَ گرودار کنگ ءَ کمک کنت۔ کمپنی ءِ تکنیکی مہارت ءُ جوانیں گواجن ءِ سبب ءَ اوچ شریف ءَ 1345 میٹر ءِ جہلانکی ءَ داں کوچگ بوتگ، آئی ءَ چہ گیس ءِ نوکیں دریافت ممکن بوتگ۔ OGDCL ءِ گہتریں اقتصادی کارکردگی ءِ سبب ءَ توانائی ءِ پڑ ءَ 41.02 ارب کلدار ءِ نپ رستگ۔ بلوچستان ءِ صوبائی ڈیزاسٹر مینجمنٹ اتھارٹی ءَ موسم سرما ءِ ہار ءُ برفگواری ءَ چہ رکگ ءِ واستہ یک جامع پلان جوڑ کتگ۔ PDMA ءِ ڈائریکٹر جنرل جہانزیب خان ءَ گوشتگ کہ درستیں ضروری تیاری سرجم کنگ بیتگ اَنت۔ برف صاف کنگ ءِ واستہ مشینری ءُ ریلیف کیمپ ءِ قیام ہم شامل اِنت۔ قلعہ سیف اللہ ءِ دمگ کان مترزہی ءَ قومی شاہراہ ءِ سرا یک ریلیف کیمپے جوڑ کنگ بوتگ ءُ کمکی عملہ ءُ مشینری تعینات کنگ بیتگ اَنت۔ محکمہ موسمیات برفگواری ءِ پیش گوئی ءِ بن ءِ سرا زوت گامگیج زوری۔ دری کارانی کارگس ءِ ربالکار ممتاز زہرا بلوچ ءِ گوشگ اِنت کہ پاکستان ڈاکٹر عافیہ صدیقی ءِ مقدمہ ءِ پیروی ءِ واستہ پرامیت اِنت۔ ممتاز زہرا بلوچ ءَ ہفتہ وار میڈیا بریفنگ ءَ گوشتگ کہ پاکستان ڈاکٹر عافیہ ءِ درگت ءَ سہولت کاری ءَ برجاہ داری، پاکستان ناشرکاری ءِ ہلاپ وتی جنگ ءَ ہم برجاہ داری ءُ وتی مہلوک ءَ محفوظ جوڑ کنگ ءِ کوشست ہم کنت۔ پولیس پولیس ءَ کراچی ءِ دمگ سولجر بازار ءَ جوئے اڈہ چلائینگ ءِ سرا ملزمان جنیں زالبول ءَ ہوار 15 جواری دزگیر کتگ۔ پولیس ءِ ردا سولجر بازار ءِ یک جہمنندیں ماڑی ءِ تہا یک جوئے اڈہ ءِ سرا چھاپہ جنگ بیتگ۔ دزگیر بوتگیں زالبول ادیبہ مستی جوئے اڈہ ءَ کار کنگ ءَ بیتگ۔ دزگیری جواری ءِ دست ءَ چہ لیپ ٹاپ، موبائل فون، نقدی زر برآمد بیتگاں۔ دومی نیمگ ءَ پولیس ءَ لیاری ءِ بغدادی روڈ نمبر 10 ءَ گرلز اینڈ بوائز اسکول ءِ دپ ءَ کاروائی کتگ ءُ بازیں نشہ ءِ آماچیں مردم دزگیر کتگاں۔ اے این ایف ءِ جتائیں کاروائیاں 20 لکھ ءَ چہ گیش مالیت ءِ منشیات برآمد بیتگ۔ ربالکار ءِ ردا اینٹی نارکوٹکس فورس ءِ منشیات اسمگلنگ ءِ ہلاپ وانگ ءُ زانگ ءِ جاہاں جتائیں شہراں کریک ڈاؤن برجاہیں۔ اے درگت ءَ چار جتائیں کاروائی ءِ نیام ءَ چار ملزمان دزگیر کنگ بوتگ، چوشکہ آہاں چہ 20 لکھ کلدار مالیت ءِ 16.7 کلوگرام منشیات ءُ 23 لیٹر شراب ہم برآمد بیتگ۔ سندھ حکومت ءَ موسمیاتی بدلی ءِ جیڑہ ٹہینگ ءِ واستہ دہکان کاراں سرپدی ءُ تربیت دیگ ءِ فیصلہ کتگ۔ وزیر زراعت محمد بخش مہر ءِ چیردستی ءَ سندھ water and agriculture transformation project ءِ دیوان برجم دارگ بیتگ۔ دیوان ءَ سیکرٹری زراعت ءَ بریفنگ دیان ءَ گوشتگ کہ سندھ ءِ نو ضلعاں پروگرام بندات کنگ بیت۔ منصوبہ ءِ ردا 185 نوکیں واٹر کورس جوڑ کنگ باں۔ 500 واٹر کورس ءِ لائننگ زوت ءَ سرجم کنگ باں۔ کراچی ءَ لین ءِ نہاداں کمی ءِ گمانے۔ کے الیکٹرک صارفین ءِ واستہ لین ءِ نہاد 27 پیسہ یک یونٹ کمی ءِ گمانے۔ اے درگت ءَ کے الیکٹرک ءَ ماہانہ فیول ایڈجسٹمنٹ ءِ مد ءَ اکتوبر ءِ واستہ درخواست نیپرا ءَ جم داتگ۔ لین نہاد ءَ 27 پیسہ یک یونٹ ءِ کمی ءَ چہ کے الیکٹرک صارفین ءَ 46 کروڑ ءَ چہ گیش ریلیف رست کنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ کیس 2 ءَ ضمانت منسوخی ءِ ایف آئی اے درخواست ءِ سرا بانی پی ٹی I ءُ آئی ءِ لوگ بانک بشرا بی بی ءَ نوٹس دیان ءَ آیوکیں ہفتگ ءَ چہ پسہ ءِ لوٹ کتگ۔ جسٹس میاں گل حسن اورنگزیب ءَ ایف آئی اے درخواست گوش داشتگ۔ نیام ءَ ایف آئی اے پراسیکیوٹر ذوالفقار عباس نقوی ءَ گوشتگ کہ بشرا بی بی اسلام آباد ہائی کورٹ ءَ رستگیں ضمانت ءَ ردیں وڑا کارمرز کنگ ءَ انت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ میجر محمد اکرم شہید ءَ ملک ءِ واستہ 971 ءَ جان ندر کنگ ءِ سرا راج ءِ نیمگ ءَ چہ سلام پیش کتگ ءُ آئی ءِ راج دوستی، راج ءِ واستہ ہزمت ساڑتگاں۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ، میجر محمد اکرم شہید ءَ ملک ءِ واستہ مزنیں قربانی داتگ، تیوگیں راج وتی شہیدانی منت واریں، راج وتی شہیداں شرپ کنت ءُ قربانی کدی بے ہال کنگ نہ باں۔ مزن وزیر شہباز شریف ءَ وتی کلوہ ءَ گوشتگ کہ میجر محمد اکرم شہید ءَ مشرقی پاکستان ءِ جنگ ءِ وہد ءَ دلیری ءُ بہادری ءِ مثال پیش کتگ۔ پاکستان ءِ صوبہ پنجاب ءِ جتائیں شہر لاہور، جہلم، سرائے عالمگیر، ننکانہ صاحب، شاہ کوٹ، کالا باغ، گجرات ءُ کشگور ءَ زمین چنڈ مارگ بیتگ۔ زمین چنڈ ءَ چہ مہلوک ترس ءُ بیم ءِ آماچ بوتگاں۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 4.8 ریکارڈ کنگ بوتگ۔ مرکز کھاری ءِ نزیک ءُ جہلانکی 15 کلومیٹر بوتگ۔ سروزیر کے پی کے اسلام آباد ءَ زہرشانی ءِ نیام ءَ دزگیر مردمانی رہائی ءِ واستہ مزن وزیر شہباز شریف ءَ نمدی نبشتگ۔ سروزیر علی امین گنڈاپور ءَ گوشتگ کہ صوبہ ءِ شہریاں بے سبب دزگیری ءِ سرا تشویش ایں۔ نمدی ءِ ردا انوگیں ویل ءَ پد خیبر پختونخوا ءِ شہری نشانگ جوڑ کنگ بوگ ءَ انت۔ در قانونی دزگیری خیبر پختونخوا ءِ شہریاں زوت یلہ کنگ بہ باں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ چشیں گامگیج انصاف ءِ اصولانی ہلاپ ایں۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ بندات ءَ تیزی رجحانی، اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس ءَ 1,06,000 پوائنٹ ءَ چہ برزتریں سطح ءَ سر بوتگ۔ گوستگیں بیپار ءِ ہفتگ ءِ گڈسرا پاکستان اسٹاک مارکیٹ ءَ 1,05,000 پوائنٹ ءِ سرا بند بوتگ۔ ایئر کوالٹی انڈیکس ءِ گوشگ اِنت کہ کراچی ءِ فضائی معیار سک ہراب اِنت۔ فضائی معیار ہراب بوگ ءِ سبب ءَ کراچی ایئر کوالٹی انڈیکس 229 ریکارڈ بوتگ۔ اے کیو آئی ءِ ردا 151 ءَ چہ 200 انڈیکس مضر، 201 ءَ بگر 300 سک مضر صحت ءُ 301 ءَ چہ برز انڈیکس ہترناکیں آلودگی ءِ درشان کنت۔ محکمہ موسمیات ءِ ردا آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ شہر ءِ آسمان صاف ءُ شپ ءَ موسم سرد بوگ ءِ گمان اِنت۔